Show. Salam, salam, tahatal team, madamna, kamil lahum, kamek, andihum, salam, tayanna, abzal lahum, wayem, nilkum, lamudima, kam lumudeta, melise lahu, nailomi, edumtai, Luwam T Scorer, amungonala, nai mindset, kocha, ji, kwad han mazahi. Thank you, Salami, thank you, madam ki. Aradimi kamaskina kifatu, edman akhbir ki, selezum mazahi. Thank you, sahamanta. I'm a second ballet. Okay, Luwam, and ze feltuhi. Luwam mania dhrubay taxi korptis ki afalit anamo nafti nailomi madam nakhan atu okay haji addis ababa abi be 1992 nab london metse e malatu abzi timhirte abzi atsi lay you know timhirte abzi kapti metse khan abzi it's a big like culture change nero gen you know you just get on with it dhare dhru demo university khere lo atsi nere كن متشرشك أيرايوتي حسابي. I was a stockbroker. زي finance industry نريز صرح نحدا شو متعاملات سخون as a stockbroker. Stockbroker أبو صرح نري. تحرك ولعتي مسولدكو صرح نعطهم نشت focus مقبل دلي. ينون نعدنا نا culture نا ما ننتهم كعب يوم دلي بعلي مو نكار يوم دلي. So نشت career break وسيدي نري. مو شعو خلو خي نايزي ناي mindset discovers أجبركو. And شعو I was you know the power نايتي mindset كم كم زخون مسفلتكو بزح بقو متصنع جميري دحري ودمو حجي I'm trying to you know the community نا you know نزيد اليو نزيد كم pass me بار تاني أقعد ميجن تقرني عليه كم سكين فاتو بتعمل سبوت تقرني على الزاربي feel free I'm mongo ولا English ممكن تصفي so that you just try to stick up to تقرني عمالتي يا ما بزحت بزي تي تسرحيو مستعدي نيرو حجي عبت كوميونيتي كتعاتو جميل كي مالتي يا ان حجي يو نو تي زحلفة كل تترينينغ تاع تقابريو رئيو تخياتي ليا بتعمي تبو بحكي تي زلكي نقر من هزبنا ككافل الكي خمزي الكي من زاخي بتعمي خاتمسقاني كيب دوي لو مشاتون عليكي او لو مشات مس ذا يوتس علاني كاب اي ثينك فروم 16 تو 25 زلوني يونيفرسيتي زخدو or fatana zalom haji a levels of fatano or sarah sidali sabat naatom haji ish say you know inspire to gabr dali empower to gabron you know bizh gize natna nay culture allo you know had had gize you know zihzana na bdhrit or ay khalani or ay fantalno ni inna kam ساتون كم كاب كاب مانم كم زين سو كاب كلهم دام كم زبل تشوف تسمعهم أبو خيرهم you know to be powerful كونهم أبو you know to lead their life بتعمي دلي مو you know بعد مس إيدن مس بعد الماس كونا زي كل زلارم كلنا and this opportunity came so you know it's perfect مس فنان مالتي مس فنان yeah they're doing very good as well thank you yeah, they're amazing yeah amazing ساتم زقبرو it's incredible the impact they're gonna have بتعمي it's incredible yeah كمين لنا إذن إذا تحيزنا أن تكوميونيتي نا إمبار كن قبر زلنا absolutely إيش سجمي رزلو سيقال زلت أبو خير علو anyway حج بزعوا صراحة كي you are a coach مش mindset coach حج عب عدنا normally coach سبال كلو football coach trainer فلت أنا بزح لمود أكون especially عب عدنا عز عد قال لمود يو حج أنت هاي صراحة قربت كابوس كي explain قبرنا نسأل من أنت coaching عدلي و أنت هون coach سقابو Coach Haji Haji the definition of a coach Haji would be you know had had a gze sport من تخون Haji بعدنا مثالي زي أم بتعمل دفعة هذا خون تات تي أم coachهم كل شعب they're not the ones ساتهم تتصوت وخونهم قن ساتهم تايم زريو they see the blind spot انت هيك مقبر كم زلهم or يحجزوهم they ask them تي لك هذا خون question كحس و realize كقبر و ساتهم يمس بحد حد إياك إيه محساب تجمري أنت هاي خمسة خونا مقبر زلكي you know and so the coach حد حد زي you can say حد definition على بتعني زفتون like coach coach is like a lighthouse guiding you to shore زي بقول بتعني زفتون كوت هلا أنا أنت هاي مالتي بزح كذي زي قبر على كاني coach كم زي قبر على كاني ناي mindset coach أنت خونا كله answer وش تخايز له أنا نايتي كورس راح أتي answer نموت صح you know realize كت قبره نايت سو نايتي كورس راح بس أحس حجينا متعمل لكي
نحنا حجي زنفلتو علو زنفلتو علو كم زنفلتو نفلتينا زين فلتو معلو إنا كم زين فلتو نفلتينا خم زين فلتو سو حجي المسألة you know مكينا مزوار نفلتينا سو كم زين فلتو نفلتينا أوروبيان مبرارك أنا خلنا كم زين فلتو نفلتينا بزوف دمو علو رش كم زين فلتو زين فلتو You know, to guide them to the right direction. Okay, yeah, just showing them attitude. Absolutely, that's it. And encouraging and, you know, supporting. That's very good, interesting. Yeah. Okay, now you know me, Aristanathan Kayed, which is limiting belief. But the Grignan Taiban, Midrat, or Abmetat. Haji, come again, Nanelio, limiting belief comes a learner. So, limiting beliefs, Malet Haji had a gazine. أحد نقدر نكبر كلنا نزعزنا نبحريت يعني نبغى علينا confidence نحن إيش نبى تحت زقبره or عس حساسة بنات إيش تزعيرنا you know positive قد حسب خلقه no صح ما كم يتخلي you know حجي مثال example كبكي حجي I'm not good enough. الك حد كذي أنا قلت بتقولين يا بقان قان قان تمت أنا أبزي عادي بزحز الله حجي بناتنا culture زر أخو most the biggest limiting belief إنت خونا ناي قان كشكر. أنا نحنا بزح كذي إنه سلزاي خيل أنا كم أتوم نفعتها هون كون كم أتوم خيل أنا إلنا بعلى خط حزب. إسو limiting limiting قبرنا achieve كم نقبره كم متع نب تحت حزننا كن حق يخونن so or I'm not confident enough إن أحد حد كذي كمون حاسب you don't go for the job or no أنا خلوني I felt that أني بس هو حد كذي it's just a نحق يبليف يخونن it's just something accept the governor you yeah so like so ده مو كابيز متى you know كن ولد كلنا as human beings كل التانا قدرت رحنا نفرح is knowled kulana it's like fear of loud noise is you know dimstat bta'mi hay haylinga dims and fear of heights muda sutrahina sutrahi like ingrained zalna bisu trahina tawlida kalu kullu kab kal sab kab bayt sab kab culture na kab asradna kab kullu zat taqabalna you believe you Yeah, so it's ingrained zakhona belief akhona izi khulu kabkal ze taqabalna yent khona so that means in hna demo we have the right to so accept and mikbar way to no reject and mikbar at belief so the limiting belief the idea is intashmo reject and mikbar na tahti z hisana kain abi ze you know had had ze as hasas bna z'iralna reject the requirement مفتان مفلات مقبار حد نقدر مقبار أنت دلخا أيد قبرني خامش، so حد تيارعتها تالو حج أنا كزرار بكل خمس سنوات الشيء زي حد تيارعتها ستي عمله you know أنت يوم من مقبار لمن تايخو مقبار زي تقبرو زي تقبرو لمن تاي نو أخلني الصح حج حد اللي ميتين باللي فيه or نو قنقو أخلني or سلدي باللين سعى قزي باللين نوز حجزني سبيلن عدري أخونن كالتشر أخونن ينو حجزي أتوم ستاندرز أخونو بليف limiting beliefs يوم
እና ደስቲ ብዙ ጊዜ ሰለስ አይነት ቢሊፍ ይዘሉ ኢደር እዚ ሊሚትስ ገብረካናይ አስተሐሳስካ ናይ እምነት ካለው ናይ ሰልዲ ቢሊፍ እንተልካ እሱ ብዙ ጊዜ ናት ቤት ይዘካ ገንዘብ ይብለይን እና ደሞ ናይ ሰዓት ጊዜ ይብለይን ኦኬ ሶ ሳቶም ዩም ዘ 3 ሜን ቢሊፍስ ብዙ ጊዜ ሓደ ሓደ ሰብ ሓደ ነገር ካይገብር ዝሕዞ ኖ ሕጅሙ እዚ ምግባር ደልየ ግን ግዜ የብለይን ይብልካ ኦር ኖ እዚ ምምሃርፍ ደልየ እዚ ትሬኒንግ ምውሰድ ደልየ ግን ሰልዲ የብለይን ይብልካ እሱ ሜቢ ኦኬ ሕራይ ኣህሉን ይኸውን ግን እሱ ኣክሰፕት ገርና እንተኾነ እቲ ብሊፍ ናብ ቅድሚት ኣይንኸይድን ኢና ኣይንስጉምን ኢና ይገርም እዩ ስታሲ ሒዘካ እዩ ኣብሶሉት ሕጂ ለሚ ግቭ ኤግዛምፕል ሕጂ እዚ ሓርማስ ብጣዕሚ ጠንካራ እንስሳ እየን ምሽ እሳተን ሕጂ ሰርክስ እንተኸድና ሓደ ሓደ ግዜ እንታይ ኢና ንሪኦ ጠጠው ኢሎም ንእሽተ ዕንጨይቲ ሓደ ንእሽተ ተኣሲረን ኣብኡ ጠጠው ኢሎም ኣለ እቲ ዝኾኑ እንታይ ሕጂ እሱ እቲ ሓርማስ እቲ ገነጣጢሉ ምውፃእ ይኽእል እዩ ግን ካብ ንእሽተነተን ተኣሲረን ምኻዳ ይኽኣሉ እቲ ዕንጨይቲ ሒዝዎም ኣሎ ተቐቢሎሞ እቲ ብሊፍ ተቐቢሎሞ እቲኣ ዝኣሰረትኒ ሰንሰለት እንትኹን ፈትሊ ገመት ትኹን ነቒለይ ምኻዳ ይኽእልን ኢሎም ተቐቢሎሞ እቲ እንተሎ ይሕዘኒ ይኩሉ ሽዕ ኢሎም ተቐቢሎሞ ኣሎ ሶ ንሕና ከምኡ ኢና ሓደ ሓደ ግዜ ካይፈለጥና እዩ ዝንቅበሎ ይሕዘና ብጣዕሚ ይገርም እዩ ፈልፂ ግና ክንወፅኦ ንክል ነገር ሒዙና ኮፍ የብለኒ ኣብሶሉት ግን እሶ ስምፕል ሕጂ ነቲ ሓርማ ዚ ንእሽተ ዕንጨይቲ እንተሓዘቶ ንዓና ስንታ ዓይነት ኢንፍሉንስ ማለት እዩ ፅቡቅ ገሊፅኪ ዮ ሕጂ ክነለልዮስ ይግባእ እዩ ማለት እዩ ክንፈልጦ ኣለና ሕጂ እቲ እዚ ልሚትን ብሊብስ ኢልና ንዕልሎ ወይ ድማ ምድራት ቁርኣምታት ካብ ምንታይ ጠው የብለካ ሕጂ ንምሳሌ ኣፍኮርስ ካብ ብዙሕ ነገር ከይትዕወት ይገብረካ ከይጥሕስ ይገብረካ ሕጂ እስኪ ግለፅ ና ቁሩብተይ ካብ ምንታይ ቀጠው የብለካ ይዓክተካ ማለት እዩ ካብ ትምህርቲ ይገለካ ካብ ስራሕ ካብ ክሪር እንታይ ሽሙ ይህኖ ምዕዳግ ምብልፃግ እንተደለካ ካልእ ስራሕ ንፕሮሞሽን ምኸር እንተደለካ እሱ ሒዘካ ይኸውን ሪሌሽንሽፕ ባዕሉ ብጣዕሚ እሱ ብዙሕ ኢንፍሉወንስ ኣለው እዚ ልሚቲንግ ብሊፍ ምክንያቱም ሓደ ሓደ ግዜ ናይ ሪሌሽንሽፕ ኖ ኣነ ኣይፈትውንን እዮም ኣነ ፅብዕታ ይኹንኩን ኣነ ስማርት ኣይኹንኩን ኢልና ሓደ ሓደ ግዜ ብሪሌሽንሽፕ ንሕዞ ኢና ንቐበሎ ኢና እና ብዙሕ ናትና ካልቸር ደሞ ናይ ሓደ ሓደ ግዜ ናይ በታች ናይ ብትሕት ንብል ኢና ንሪስፔክት እዩ እሱ እቲ ንመይ ብጣዕሚ ኣድመራብል ዝኾነ ኳሊቲ እዩ ዘለና ንሰብ ኢና ንገብሮ ግን ሓደ ሓዚ ግዜ ድሞ እሱ ንባዕልና ንትሕቶ ንዓኖም ይጎድኣና እዩ ካብቲ ግቡእ ንታሕቲ ምኳን ሱ ትክክል ኣይኮነ ሪሌሽንሽፕ ኣፌክት ይገብር እዩ ናይ ስራሕ ኣፌክት ይገብር እዩ ናይ ኩሉ ነገር ሽሙ ኢንፍሉንስ ኣለዎ ሰላም ሾው ቢኦነስት ሓደ ዝረኣኽዎ ሰብ ብዙሕ ግዜ ፅበት እዩ ኳያት ያጓል ግን ውሽጣስ ፅቡቅ ከምዘይኮነት ኮይኑ እዩ ዘርያ ማንም ሰብ ከምዘይደልያ ኮይኑ እዩ ዘርያ እና ያ ብዙሕ ነገር ኣለዎ ልክ እዩ ብጣዕሚ ዝገርም እና ካብ ብዙሕ ነገር ይኣልየካ እዩ ሕጂ እዚኦም ክንዛረበሎም ዝፀንሐና ኩሉ ማለት እዩ ከመይ ጌርካ ምካብኡ ክትዕወት ትኽእል ከመይ ጌርካ ኦቨርካም ክትገብር ትኽእል ሶ ሕጂ ኣነ ብዙሕ ክስ ዝገብር እንታይ ብመጀመርያ ጥያቂ ዝሓቱ ሕጂ እዚ ዝተኣምንዎ ዝተቐበልኩምዎ ብሊፍ ሓቂ ድዩ ሕጂ ንምሳሌ ዝሃብክኒ ኤግዛምፕል እቲ ኣጓል ፅብቕቲ ኣይኮነትን እሳ ባዕላ ፅብቕቲ ኣይኮንኩን ኢላ ሓሲባ ኣላ ምሽ ሓቂ ድዩ ትብያ ናይ ብሓቂ ድዩ እዚ ፅብቕቲ ከምዝኾንኪ ምክንያቱም ሓደ ነገር ሓቂ ንምኳን 100% ኦፍ ታይም ሓቂ ምኳን ኣለዎ ኦር ሕጂ ንምሳሌ ኮንፊደንት ኣይኮንኩን እንተበልክኒ ኩንሻዕ 100% ኦፍ ታይም ኮንፊደንት ኣይኮንክን ሓደ ሓደ ግዜ ሓደ ሓደ ግዜ ዝትፈልጥዮ ዝት ነገርታት ብኮንፊደንስ ክትገብዮ ምሽ ሕጂ ኣነ ስራሕ ኮንፊደንት ኣይኮንኩን ተበልክኒ ምግቢ ምስራሕ ኮንፊደንት ኺ ቆልዑት ምዕባይ ኮንፊደንት ኺ ስለዚ ኮንፊደንት ኣይኮንኩን ሓቂ ኣይኮነ
مكراتهم بخال لقرتات كونفرنت كم زخونكي تري الله مش سلزي حاجة لقر كتقبل يخو لقي أوكي إذا كل شع ونت أنت زخونا ونت أخونا هيا هاك أنت لازم كونس هاك يكونن قل أنت لاقوينس حج حر هذا سب next stage fighting زلوا سب الله ما تروحوا تكذارب زيك سب الله وين ملكوا حجك قدم examples جبرنا يا maybe the agua مسكال قوال ندم مساسلات صبوتي يكون كن تبل تخاون هجي كابتي زلوا وي سامينا تو زلا وي مدما كو ويكنسون خاون خ maybe اكن مسام زراب زيك سب خاون خ كمي غيرون عوغن تبدو يخ هجي اسو اسا نمتا يخمو تعمن زلا maybe مسكال قوال اودا دي راح تخاون تخلي او شي سو مسي اسف كتاودا در خلا نمتا ينعطا ودا در سي external force حاجة تتكمزلا سلزي بخال ناي دقيري اعان ناي بعلا ورث تتكمزلا مش سلزي زي حاجة منتهي مقوارزلا وش تعمر اعلوا يعني وش تنا مفلات علنا ناي تخال سبزب لنا اتي culture اتي environment زنقرنا خلو اسو ناي دقيري نحنا وش تنا نحنا اينا control نقبر mindsetنا نحنا اينا control نقبر مش سلزي انتهي مقوار علنا نعانا زعبين نعنا empowers قبرنا أستحساسها مقبلة لنا. Yeah. أي طعم كان. So ساعات مو حجي إنتي مقارا the other thing إنتي مقارا تقلحي الشيء حجي صغير كون جا ممكن الكيت أمنا لخي. Why أني stage fright أخليني فرحي. Okay هراي نمنتاي. You know بزح كذي مش تنا نمنتاي نان فرح. إنتي تتوزع بلنا. أنت هاي كوست إذا قبرنا أنا السو خلوا محسابة لك سلزي حجي كمخون كله the first thing you say is إذي حق أنت خونا نقول حق أنت خونا تتقبل كيو كل شيء حق خونا ما غير أنت دلقي تقبل إذي حجي إذي بليف تتقبل كيو سبب قيل كنت تتقبل كيو نزيد فاتي يوسف would you impose the same kind of belief حجي قوال أنت لكي تكون جو خون كن تبلي يا نزت فتوسط زيت قبره إمبوز زيت قبره أست حساسة من تقونا نمت هين بعد خل إمبوز قبره. Yeah, it's true. Yeah, okay. Yeah. نعيش تطبع لودما. Yeah. كون العالي لودما. Absolutely. أجزينا straight fright and قال ملك حسب كله. The worst comment I get is أنا ذاك ما تخل. والحدث قال ده سبيس حال. إسخاقن لايك تيك قبره زقبو أكاقن دا قبر كاي خات خير. حجز من النجار تي زغير هذا تمت أنا قر موت يا أجي عم أدرخ وتي خت زاي بكاس من النجار تخور تخونه كنا قريب الكان أجي تي نتي تسبو نجار نمل أي نمل الأي الكان نتي نجيزياوي جيجاتات كت عليك تجمر على الكا النا يا كاو تسبو أنت هيز وات يوات الكا تحسب يحيي شيء بالك تي نيجاتيف ما ماليش كاب تحسب النا يا حجي أنا ناي مدرخ بتعمل كلام تعمل زفر حزيت أطول كي قد ما سبت زاربي نو أنا لا بتحري تحابي إيه لكنه سب كهري إني زد اللي مكرتهم you know الجروب كخون كله أسمعني تحري تزال لهو جن أنتي تف أنتي تماهير أنتي فليتي تي مدرخ أطول إذا زارب نمن تاني ماني فوكس زق برسال لهو حجي أبو تطول إيه أنت أنت حسابي سناتي انت خونا اوي فرحي اوي انتي بروني اوي انتي كبر اوي انتي مسل اللي انت حسبكو فوكس اباي زلو سلازين من تاي ابتي مجاخ تاوز بلزلو اباي فوكس انت كبركو ابتي تاوز بلالو مخنعت نتي سابن محقازو نتي ساب سابن مقباري مش سو ناتي عصا حساسة وناتي فيلين بتي ساعات it's irrelevant مكناتو فوكس ايزلو 100% نبتي ساب نتي سابن محقاز نتي ساب اسفارن مقبار سلازي شعو خون كله نايت كاخد قدفو خلقا نايتي سب نتي سب نمحق غاز 100% متخونا if your intention نتي سب نمحق غاز متخونا اتي فرايد ادليني يا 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 زقول لكم نزارة محجز سألحانا كم يجي كم حد شنا قاعد تتكو أوش تقع مجلس بزح أمنتات غير كله بزح دروت خونا أمنتات غير كله ما علتي حجزي دروت كتكون أنت على لها كم يجي كم حد شنا قاعد تتكو أتي وانا مجمرة مقارزة لك أتي كوست انتهي زيت بلاي او سقاب لومي انتهي قدم انتهي كوست جيرون يالو ازي استحساسة با انتهي تطعب بلون يالو انتهي كنتهي كاي قبر نابدحري تحيزون يالو يلكا تحاسمون مجمرتا you know
سقابلومي ريليشنشيب حيت مثلا ريليشنشيب هاد اللي انت بالكو سقابجي تتقبل ليا بيني خويا الله دسني اخوكم ميبي حيت دابا فيرست ستيب نايقدم تحسب قال اي ستيب دوم حجي ازي حجي تعبيه زلخو انت حجي كوس سقابراني زلو كابي تطو زبلاني زلو انت كاي كبري نبد حريت حزاني زلو تبل سالسا ستيج دوم ازي حجي انت تعبلكو ازي حجي انت زي ايركو نك ادميت نمزعي تو ذا فيوتشر انت هاي كوست ذا جوفرنمنت يا ذاتس ا جود سو اسولك اس 90 زمتو زلو كتحسبو خلخا شو اي خا تحسبو واو ازي اتعمنو ني زلو كتعتم دحري خيتي يو نو نايز لومي حمش تعمت ناي لومي عسر تعمت ناي لومي عسر عمت ازي ستيل انت حاسكو ابي زمتصح انت يتعمني الكا لك اسو ديسايد كتكبر خلخا طالع يتف كرهتو تفلطو تي داون فول انت كم زخونه يلو جدل انت راها سقي كات اتل مش كن انت جدل مفطات على كم زلو سو انت تحاسبو كلخه جدل كم زلو يو ريلايز انت كم زمت سو كم زلو واو ذاتس فيري جود يا يا كل بدا ميقال يسكلنا ثانك يو بتعمي يا حجي نتي ناتكي تو جيف يور سيرفيس تك ان زدالي حساب مالتي ايش كم يكره بكيخه سو حجي بروجرامي بدهم اونلاين تقبروا دالي على خصوص اسو دا صراحه كاين كل سبت تقم انت ورك شوبس اونلاين كريتين دا قبل كويس على خصوص هوفلي سون اسو تقبروا ات ذا مومنت كن على ناي فيسبوك بيج ناي انستغرام بيج على سو ابو بزح كزي حدا حدا نقدر تقبر لايك بوست تقبري ات لوام يور بزنس كوتش سيبليو اب انستغرام وفيسبوك مالو سوف اخرى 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 اليوم ابزا عدي اينا بزو ترينيك تاتب استفلالي بوتا ترخوي مالتي نازنا بروغرام قد انمو العالم زخير سلازخونا سلازي كاب عدي انجليز واتس اينا زخونو ابتي انستغرام ان فيسبوك ان عاتيو كونتاكت قبروخي يا اونلاين زقبار اقل قلو تاتعلو مالتي تي كوتشينغون بتليفون كقباري خيري مش حجي بزو كوتش زقابرو بزومي مكراتهم ساعاتي بلون سو انترناشنال اكسس بقلالي سو كم فيس تايم عينت كم واتساب كاميرا لو مش بزو قطتا مقبار مخيلينا سو كم ويس قبر زلو ابزي عدي زلو مقوا فيس تو فيس بزو خزين قبر لينا مكراتهم كزي حالو ناي ترافل لو سبقز او خوينو يو نو كومفتبل خوينو شعو خون كلو اتس مور اوبن ناي بعلاتهم انفيرمنت خون كلو يحييش thank you lomina to sugyo ter azelo dagana wdi e qorte mis gabarna ya allo ketezarako khalle faydeni ne ter atibli tibli yo nagar allo belna mo khono wdi and I guess na I you know nay abzaad khir khol khol nay ti umkal culture tat nay khal sabatat tolo yabal yaabi kaltifum ya kaltifum owa nahna gel asa hasas bna khollo culture na khollo كل والحنتي كاي غودلنا هر هذا شط طولو اين قبرونينا انا السو نشتا يحزنني نشتا انا زيد اليوم نو ببع متماما ببعلنا مننا فليتنا زالينا غيرنا كل يو نو زنقبرو مقبار زدلنا يو نخلينا anything is possible yeah thank you yeah you know بزح كزين احنا اللي مثل نقبر بعلنا كل اسي حساسه بنو غيرو زدلنا يو زادلي كله مبارن خلينا كنداي سابيو سي كاب عدنا وتيو تشعلو يو نو بنت كال عدم خاد خلينا مكراتم سيت مايند سيتو تارجت غيرو مالو حجي دمو مسوتانا واي اب عدم كلنا تارجت مكبر سي زعبينا ان اني ثينج از بوسيبل ليميت عند كبرو علينا يا ذاتس ترو ذاتس ترو يو نو وي كان بي لايك حجيناتي انتاش كومباني شو ما بيكام انستوببل يا انستوببل يا لايك اند سو بيكام انستوببل ان ذات سويز دالي اتس لايك كل سبنا اي وونت ذم تو بيكام انستوببل وتصو زدلخمو زحسبكمو اتس بوسيبل اني ثينج از بوسيبل يو جست هاف تو بيليف حنسا تعملكو تفرقوا وقت يا ثانك يو عقمهم اتدرتوا وتبلنا لا لا وي كان دو ات يا ذيرز نو ليميتيشن يا انت لا يخلوا الكاس زيك انا غير يلا يا كاد سب كاب كانوس احنا زين كللو بلا سيتاري اكزاكتلي انت خلص ابو زغبرو كل سنه قاري خيلي حجي مساي حد حد غزي انت خل انت زي قبرو اي قبرني الكات حسب تصوري خا قل انت قبرو اندرا انا انت عبل اندرا انا
possible to hona satam tagabaru nahna we can 100% do it. Yeah, thank you. That's true, you know. Yeah. Selezi kullu nitsa'a nafis nitta'awat nitta'agaz. As a community, bahansa nitta'ay na'bay. Like mikratum we rise by raising others. So this is very crucial. Nahna community alana, you know, culture na allo, culture na mitta'agaz mifaqa'aru. Isu tataqina. Selam Show.